انو حالی لہتے روچا چہ ساری حمیرا اصغر نامینی چچکیں بلایانی کہ آئیا دنیا توکا بس ہمے کار بوتا، آئی پروگرام ہمے بوتا، میرا جسم میری مرضی۔ پت ناراض، برات ناراض، قوم را ناراض، لاہورا چی درتکا اتکا کراچیا، شوبز دنیا توکا تعلق، آئی زندگی بس ہمیش منی جسم منی مرضی، فلم کشی، ڈرامہ کشی، لہذا مردمانا چونی چونی یعنی کہ آئی ویڈیو، یعنی بالکل آرے چیزے پرواہ نیست کہ معاشرے توکا چی ایشی اثرات کپان، چون بی چون نہ بی۔ تو اللہ گرفتہ بچار، مرتا وتی کمرے توکا، کس سہی نہیں کہ مرتا، چچو وقت گوستا کہ مرتا، چیزی گوشی ماہ انتی، چیزی گوشی گیشتر انتی، لاش کرم گتا، لاش آرا کیڑا پڑتگ انت، ہما شررنگی جنک کہ وتی حسن سرا چچو خرچہ کنت، آئی پوڈر و سرکی و میک اپانی چچو خرچہ، جیما روتیں وتارا یعنی کہ ورزش دنت کہ من زنڈ مبی، ورزش کنتے کہ منی جسم توکا کمی میت، من مکمل طور پر یعنی کہ زبردست بلگی، خوبصورت بلگی، گڈ لک بلگی، چچو وتی سرا خرچہ کنگا انت، پشتا پت و مات درو ناراض کتگ انت، لیکن اللہ بچار، اللہ وقتی کہ تئی گرگا کیت، اللہ فرمانی من دنیا توکا بھی عذاب دئی، آخرت بھی عذاب دئی۔ رندا کسارا بو تک معلوم نہ بوتا، حالانکہ بدبو بھی، بلائیں فلاٹ توکا کسارا بدبو بھی محسوس نہ بوتا۔ چہ اللہ ہمائیں 309 سال تک اصحاب کہفا را واپین، پوری قوم کس نزان، نسلانی نسل مرت و شتا، کس نزانی لکے انت۔ اللہ بلوٹی ہمیں وڑ حفاظت کنت۔